بسم اللہ الرحمن الرحیم۔ سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ممتاز طارق کوں سݙیندے پیو وکھری ڳالھ دے نال۔ اڄ دا کیلنڈر ملاحظہ کر گھنو۔ ویڈیو شروع کرݨ کنے پہلے میں ریکویسٹ کریساں کہ ساݙے یوٹیوب چینل وکھری ڳالھ دے اتے اگر تساں نویں آئے ہو تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ میݙے چہرے کنے تہاکوں افسردگی لڳدی پئی ہوسی۔ اساں 2022 دے وچ ٻیٹھے ہیں اور اڄ دے جدید ترقی یافتہ دور کوں ݙیہدے ہوئے بعض چیزاں دل تسلیم کرݨ کوں تیار کائنی ہوندا۔ ایویں میݙا دل کائنی پیا منیندا کہ وزیر اعلیٰ دا گھر نہ او وستی ہے، نہ تحصیل ہے، نہ قصبہ ہے، نہ ضلع ہے، بلکہ او ڈویژن ہے۔ ڈویژن دے سینٹر دے وچ، بلاک نمبر 39 دے وچ ہک سرکاری سکول ہے، جیندے ہیڈ ماسٹر صاحب نے چار پنج ݙینہوار پہلے متعلقہ انتظامیہ کوں درخواست ݙتی ہے کہ سکول دے ٻالیں کوں آوارہ کتے تنگ کریندن، انہیں دی تلفی واسطے کوئی قدم اٹھاؤ۔ لیکن انتہائی افسوس دی ڳالھ ہے کہ غریب یا عام آدمی واسطے ارباب اختیار دا کوئی قدم نہیں اٹھدا، جتنے تک کم از کم او جان دی قربانی نہ ݙیون۔ سکول دے وچ ٻال داخل تھئے، اوندے اتے آوارہ کتے حملہ آور تھی ڳئے، اونکوں بھنبھوڑ کے زخمی کر کے رکھ ݙتے نے۔ چار پنج دفعہ ریسکیو کوں کال کیتی ڳئی ہے، انہیں کال اٹینڈ ہی نہیں کیتی۔ زخمی کوں کیا اٹینڈ کرنا، ریسکیو کرنا، انہیں تاں کال ہی نہیں چاتی۔ اوندے بعد اوں ٻال کوں، زخمی ٻال کوں موٹر سائیکل دے اتے چا کرائیں نال قریبی ہسپتال وچ گھن ڳئن، لیکن وزیر اعلیٰ صاحب دے گھر دے وچ ہسپتال وچ ویکسین کائنا ہئی اوں ٻال واسطے۔ تھوڑی دیر بعد او ٻال زخمیں دی تاب نہ لا تے جان کنوں گزر ڳئے۔ پہلے تاں میکوں اے سمجھ نہیں آندی کہ اوں سرکاری سکول دے وچ سیکیورٹی گارڈ کیوں کائنا ہا جیڑھا انہاں کتیاں کوں درکا سڳے ہا، یا ہوں ٻال دے علاوہ کوئی ہک بندہ ہی کائنا ہا جیڑھا انہاں کتیاں کوں بچاوے ہا، اوں ٻال کوں۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ اساݙی تہاݙی جان دی کوئی قیمت کائنی۔ اساݙے واسطے کوئی سیکیورٹی کائنی، سکھ سہولت کائنی۔ کݙاہیں سݨیے وے کہیں ایم این اے کوں کتے پٹے تے مر ڳئے، کہیں وزیر کوں کتے پٹے مر ڳئے، یا ہوں وزیر اعلیٰ صاحب کوں، اوہی میݙا خیال ہے ہوں ݙینہوار اوہی تھی وزٹ دے اتے ہن۔ ہݨ انہیں شفقت کیتی ہے کہ ہک کمیٹی بݨا ݙتی نے کہ بھئی تحقیق کرو اے تھیا کیوں ہے، اور اوں تحقیقاتی کمیٹی دا سربراہ ڈی سی صاحب کوں بݨائے نے، جیڑھے ڈی سی صاحب کوں پنج ݙینہہ پہلے درخواست ݙتی ڳئی کہ سئیں آوارہ کتے دا کوئی تدارک کرو، تے انہیں کجھ کائنا کیتا۔ او جیڑھی رپورٹ ݙیسن او تہاکوں ساکوں پتہ ہے۔ بہرحال دعا ݙتی ونڄ سڳدی ہے کہ اساݙا تہاݙا اللہ حامی و ناصر ہووے، باقی چس کائنی خدا۔ یقین کرو دل ٻہوں پریشان ہے اور اداس ہے۔ اللہ تعالیٰ اوں ٻال دی مغفرت فرماوے، اوندے لواحقین کوں صبر جمیل عطا کرے اور انہیں دے دل دے اتے اے جیڑھا زخم لڳے، ایکوں جلد مندمل کرے اور نعم البدل عطا کرے۔ اللہ تعالیٰ تہاکوں، ساکوں، ساریاں کوں اپݨے خصوصی کرم دے نال نوازے۔ اجازت ݙیسو، اللہ حافظ۔